نی ہمیدا نی جنکا کو مارا اللہ دوبر گندے تو زندہ کنے جوانا، مارا قولیں کہ کارا ایمانا۔ نی حال جنکا پہ میتگا برتا، میر جلال خان یا بیدہی کپتا، میر جلال خان پلے ہمزاتاں، 40 شپ و 40 روچا سرے داراں، چلمی روچا ٹپاں درہ بیتا، گپتگی کندہار تلین راہا، گجرا شتگ، گوشتی من گوزاں، ایشان سپاہیگاں بلوکیاں گو مگوز، ادا بندیں۔ گوشتی من رواں، یکی آگو بلی رو، چداں گوز شداں بلوکیں نشتہ گردو پچنگائیں نا۔ گوشتی بلو ڈہل گوراں شما شاہی بازارا، مرچی نندگ و آرام نیے مارا۔ تی بڈی ریش رپت برو ترا ڈہلان چکاریں۔ گوشتی بلی ڈہل سک گوراں شما شاہی بازارا، نندگ و آرام نیے مارا۔ گوشتی ہستا یا ادا مے ملکا چوٹویں جوانی نامی جلال خان، ای عالم و ملا و قرآن وانی، ای نامی جلال خان و گوہر افشانی، ای بلند بختا سوج بی مارا، کشتہ ای بی سوتیں ملوکارا، جوانی کشتہ یا بی دہن بری۔ ای سیریں ہمے لالے استنے ناکوزتکی وتا ننگیں، چمیا کوریں دستیا لنگیں، پادیا لنگیں دستیا منڈیں، سیریں ہمے لالے گونے جوانا۔ دلی نکشی تو ہنگپ زوریں پیوندی، چی ٹیلگاں پکا من جلال خانا، من عشق ہمے لالا بزگ و واراں۔ مرچی باو۔ مرچی سیر بیگائیں۔ ہاں؟ کہ مرچی سیر بیگائیں۔ مرچی سیر بیگائیں۔ نی شپی لوگر رو۔ ہاؤ۔ نی دلی گوشتی، پاسگی۔ گوشتی بیا منی گودک جوانے، ما پرزندے ایران پوج ہمیں پرزندے گودیاں جانا، من ترا ہنگت دو چار گیجاں دوریں سلطانا۔ ہاں۔ برتگو نادینتی اندریں جائی، نی ایشاں عالما لوگا برت، اشتگ و شتو تی راہا، ای گوشتا لالا گوں تی جبزگیں جودا، بچے بیا وپسیں اوری من تو اور واریا، ریش دل زنگاں پہ تہاریا۔ گوشتی، پاری ترا موڑیں تا جلال خانا، کندہار سر اندیں اوگانا، تو تی گوہارائیں دیما مکن شانا۔ گوشتی، کمبا شہ وت زان کہ اس باغ و سر کبلے۔ ہنگت ہما کبلا انت تو منا ایڈن بستگی شہماتاں پری جودا۔ لالا، چی تی دستا ماری بورا۔ گوشتی، افسوس پہ سرچوٹیں جلال خانا، تئی ڈولیں مردیا بادشاہی ء شاہی دیوانا۔ چو منا ردا شومیں شیطانا، جوان من کشتہ یا بیدہیں بری۔ گوشتی، دیر نہ بانو اشتئی بانا، اشتئی سہر منجہ چیرا، من تئی راستیں پنجگ گیگاں۔ گوشتی، پرچا اشتہ ای لنڈر پہ دراہا، میر جلال خانا تیگ وتی دستا، دستی من زبریں کنہاں بستا، کنہاں یکیں ڈکگا ستگ، برتگ دیم شودے چگل داتا، بیا جلو وپسوں اور واریا، ریش دل زنگاں داں تہاریگا، دست سباہیگا، کس نیے مئے ہپتگی روچا نیتی مئے پہرا۔